عاشقی و دانایی خوب زمان کس نبی کردن برن کس نبی کردن برن کرد جنده بی جنده بی قطعه آلا کردن جنده بی قطعه آلا کردن هم خوردن رنگ کور و شورشی سردکن کنادیان مدارشان سردکن کنادیان مدارشان کس نبی کردن برن کس نبی کردن برن کرد جنده بی جنده بی قطعه آلا کردن جنده بی قطعه آلا کردن هم خوردن مریا و کی مصرفین دینیمان و قادیمان هر اجتماع دینیمان و قادیمان کرد و کردستان کس نبی کردن برن کس نبی کردن برن کرد جنده بی جنده بی قطعه آلا کردن جنده بی قطعه آلا کردن راوی کرد را بوی سرفی و شیران بابقی نشیدکن تاجی جیهان بابقی نشیدکن تاجی جیهان کس نبی کردن برن کس نبی کردن برن کرد جنده بی جنده بی قطعه آلا کردن جنده بی قطعه آلا کردن خوردنون کرد حاضر و آمادنه جان فدان جان فدا هر جان فدا جان فدان جان فدا هر جان فدا تماشاوان هجا ایوار باش ججنا و پیروز به ججنا رمضان تبا پیروز به هر وکی دیجی ایرو روژا روژنامه گریا کردیه از ویجی و پیروز دکم لهمینی دسکار و روژنامه وانین کردی می روژاوا و لسرانسری کردستانی همی کسن روشنبیر ججنا و پیروز به ایرو یا خلقک دولمند به درباری وی روژا پیروز سیمیوان می عزیز هنن و دو حوالن روشنبیر واجی ویدیو خوشاندنن امی دسپیک الویدیو که یه حوالی خواه تماشا بکن بکا او چه درباری روژا روژنامه گریا کردید بیجه و پاش رجی امی حوالی خواه هر سی میوان خوی عزیز بین سرکران و امی دست به پرسی خو بکن لبری ویست خوازم اجی گوتنه که دوی هولی دو بیجم گو روژا روژنامه گریا کردی بیگومان ام تردزانن کنگی دست بکریه سال 1898 دما گومیر مقداد بدرخان لمصر یکمین روژنامه کردی درخص بناوی کردستانه و ام لگور وکولین ناف دستی مده ام زانن به چه آستانگیا درباز بو از مسئله تاکو چند هجمار بزمانی کردی درخستن و دمیز تیپن عربی بو نانجی تیپن فارسی دهات گوتن درخستن مخابن تیپن لاتینی و دمی تونب لی پشتیوی روشنبیرن کردستانی ام کارم بیجی لسرانسری هر چار پرچیم کردستانی نمردی نکرن مرد بون کاری بون واجی رولک باش بلیزن و کاری بون هن روژنامه و کوارن کردی جی بلاو بکن درخین چاب بکن چه لستانبول چه لسلیمانیه هر وکی دیجی لشامی ناوی گلک ویدمی گلک یعنی ناوی روژنامه و کوارن هات هولید و دیروکا چاپمنیا کردی و یک جوا مثلا بیجن گلاویج دنگ کردستان کردی مجی صوفیاتا بری ریا تازه دردخستن یعنی تشتکی باش لهولی چه دبو دوی دمید هولدانک هبو همکار بیجن تاگها سال 1932 میر جلادت بدرخان هولدانک باش دا کووارا هواری درخ گلک زمانه و یک جه زمانی سرکه زمانی کردی بو و تیپین لاتینی بکارتانین چیروکا تیپین لاتینی جی او جی چیروکا کوی هیه هواری بخود میر جلادت نیویسان دیه گوتو دما گوت کمالات ترک زمان
يه ام بيجن امبراطوريا عثماني جوهرت بجوهست تيب اللاتيني مير جلادة آلي كاربو بكمال اتاتورك وقتا واتي بين خوي انا قو بيت خوينين ترك آلي كاربو بيري او تيب بين درست كرن بشتي وي مير جلادة قو چما ام كرجي نكاربن وانتي با بكاربينن قالك سر شغلي ويدمي وباشر زماني تيب اللاتيني يعني وي كر يا سركاج بو هسانترين يكاربي بنيفسين زماني كردي وكر زماني هواري وبيشرجي روناي درخست براي كاميران مير جلادة مير كاميران بدرخان ويجي ولدان داد كوارن هيجال بيرودي تشاب كرن دوی دمه د پشتی و هولدان چې بو او وعی کبو براستی زانبونه کبو ناف کردن می روجابه تایبت و چی کردن می جبا کرجی هاتبون گلک سر مثلا زمان راوستیان و کووارن درخستن تی هوله و دبیجن سیدا جگرخوین دوی دمه ده دما خوده یعنی کووارا گلستان درخست پشتره حسن هشیار کووارک درخست گلک کووارن دوی دمه ده هاتن بلاف کرن چن یه پارتیا بون کارمی چی کسن سر بخوشی که درخستن باشره پارتین می کردی یعنی پشتی 57 حتی دما ام بیجن 8 ده بلاوکن یه هبون یه پارتین می کردستانی یه کردی او بون چاپا منیا کردیا گو بردست کارم بیجن لید دمانوتی ده هولدانک چه بو ناف خورتن می کرد تجرباک مجید سربورک مجید به مسئله ده گرزک گلده و دزانین ده مدکو وار قامش لو درد خصم برنكي نهيني وبشتي جونكي درفتش بو وافاق النبون يعني اسوين هبون بو مثلا ديمقراطيتي للسوري بشتي نوطيده هناك وقول بيجن هامشك ديمقراطي هبو هولدان جيبو قالك كوفار هاتن تشاب كرن درفتك دسمه كتبو درفتا تشاب كرنه لشامي دوی دمه ده کووان عربی جی مهتم بمسألة كردي دركتن وك مواسم الأجراس الحوار وكي ديجي كردي وقو مقوز زانين آسو برس قلق كوفار دركتن وتشتكي رولكي باش ليستن يعني او نيفسكارن كرد يقو بزماني كردي يقو بري سرتليكا دهات نجمارتن بشتي فا دركتن فا كوفارا دو فا روجنما ده قلق چه بون ایرو نابن مزنجی او کسی گفت زمانه کردی و عربی و عادی وسینن لی ام بین سر دما ایرو یعنی پیشتی 2011 حتی آنا کاچا پا منیا میا کردی کانی هی بگو ما دیسا پارتی ما بلاوو که خو بلاو دکن یعنی ایرو را گنبیجن بلاوو کن جریدن درفتک هی نابری ببریا خو سرده آنجی هری منیا کردی لی کردستان روجاوه كردستان دركبه يكيتي دركبه بلابو كان بس رنگينن وكاغزينن بيشورو دركبه حوار دركبه بزمان عربي روناهي دركبه يا بارتيا اتحاد ديمقراطي وكي ديجي بلابو كن دي يعني بارتيان هي بلاف دبن هنجوا بيشكتين بفورم يخو ناباروكا خوي وينجي وك بري لباشن هر وكي ديجي كسين سربخوا كوفارن ام بيجن روجنامه دردخن وك نودم بري انا دركت زمانا باورم خوديه مسعود حامد قرتيه روشاوي نزانم لبلي بوير هي او عقيد قادر عقيد دردخه او جد بيجن فينانس كرنا ويج الي ريبريا خسر بوي هي وكوفاري دردخه وكي دي ام وكي كيتيا قشتي انا بسكار روجنامه كرد سوريا كوفارن دي كوفارن مي انجي روجنامه مي الكترونيك هنن بينوس عنو القلم الجديد 2012 حتى ايرورو بردوامه دردكبه وشاب دبه دسبيكي تشاب دبو لبلي انا حمي بوري الكتروني اجبر او درفتا بوري تنقو يكاربه وروجنامه تشابك لبلي بفيرنجي ولو امبيجن حسان دردكبه و بلاف دبدنا في قلق نيبسكارا
از الفرا وستم بو مكاربن درفتي بدن ميباني خوا او كاربن باشتر تجربه خوجي بيجن وكي ديجي سربورا خوا به مثلا چاپا منیا کردی و نرینا خوا امی ویدیو پاش بخن امی انا حرسی ميباني خبين اكراني بس بري ويس خيراتني بهمي كسن تماشاوان دكم سلاوي من وري سلاو وريج بو تبا هنن وش كومنتاري او سلاوي وري زي بدار من في خلك بار وكن وقال لك باش به اجبر خلك الدوله منده امي حرسي ميفاني خبينم سر كراني سيداي مي هيجا جان كرد بخيراتي سيدا سر چوبا سر سرا ويتساق به هبالا مي هيجا وجيه عبد الرحمن ما مستت بخيراتي تجي هنا ودلت بتصاوب وكي ديجي خورتي دلال برهبون تجي بخيراتي سر چوبا كاج باز حقي ونخو ما زيولو محر شار وكبن أزوا ببينم وقو بدسبيكي قوت بيش قوتني مقوت يعني الأمير رسل رجا مقريا كوري باخبن قال لك هبال برجي سلافا جبو وجي تشينن وجبو مجي تشينن أما في دارن بيشتي قو هبالي ما باخبن برسا بكن برسبي خو بدن هونجي كارن برسا بكن جي حرسي ميباني ما از امی پرسی و بر بچاب بستینن. می دسپیکج سیدا دسپیکن سیدا جان کرد و می تجرباوی سربوراوی دچاپ منیا کردی دو و درجه از باورم سیدا کووارک تجی دمکی هبو از باورم دریا وقت پی دی اف تدر دخس و بلاف دکر لیبلی هنکی بحث تجربه دولتي انديجي كاربك دي مثلا شافا من يده بريانا مجنجشاقنا برا منو تشيبو تبحث امريكا كتجربه امريكي دي شافا من يده تاب شرنجيه تجربه فرنسي باشتها تجربه عرباجي وداوي تجربه كردي يعني او شافا مني بتشرنجي هات هولي زي بدار نقولوا تب بقلم بريفي مثلا بين زمان سيدة فرمو قالك سباس مدخواست يعني ايدن بري ما قسبكن او جيل تزايا ايش داتر رأيوان ببيست باشتر بي يعني تساني والله ما عم وك زانه او كلتورك مي كرداها يدبي كسي مزن بتمني خوا او قدري بدي اكثر وكي تجربات از باورم دي مسالات شافا من يد بلكي جا حد وبالا انكي دمك دريشتر بلي فرمو تزاني بريمن قالك سباس بري في درفتي تدايما يعني تشتكي برباشة كمرال سر ديروكا أدبيات و روجنامه‌گری خو بپیوه جه فیده ببینه جه درسا ببینه يعني از دخوازم بگوتنه کی یولیان یا جولیان پاول اسانج دست بکم کو انسانی کی کو ناف دا دنیای تاویدا يعني وقت جورناليستيكي مزن خداني ويكيليكس کو دولت جه ترسيان بکاروی ميديا او دبیجه دگوتنی که خدا دبیجه دوان سالن داویدا چه جنگ چه بونه لدنیای تف جبر مدیای دروینه مدیای دروین ملت و دولت تیودان کو تیکفن جنگ دجی هفته بله خدا زانه افتشتاش راستش ورکو گلک جورنالیست دیجی پشگرتی اوی کرند و گوتنی دا گلکی پیروزه که هم لسر کورسان بپیون برینها به 125 سال درکتی و لگل او کولاتا گریان حتی نیکون او درخستن چون جنیف چون انگلترا چون نظام سینا چون کدره وگرین مصر حتی درخستن مالا بدرخانی مالا وان آوا به خدمت ایمازن بو ملت کرد کرم درخستن کورسان و بتایبت وقتی که بدزی 10,000 هجمار تقریبا بلاف ذکرن لکردستان برای سوریه دشاندن کردستان اب خبات کی پرمزن بود یعنی گور بنیرن گور ایرو او دوی دمه دا تشتی پرمزن بود پرمزن لی ام کرد وک مشترد و ویدیو دا گوته بی ام پر درنگ درکتن سر قاده روزنامه‌گری گرکی درنگ یکمین روزنامه دنیای درکتی وک نهاتی ناس کرن 1502 دیابی يعني 4 سال بري ما 1502 اما 1008 نود حيشت
يعني بنرش قصة فرق تدا هي بله بشا لفرنسا خير دنجي من أوبي أنا دنجي تباشو سيدة فرمو والجمع صدتي نبا ولا ممكن دنجي هواري دي أجر بدرن فرمو كرم دنجي تباشو جمرة 1600 تشتك لفرنسا دركت ماجازين دو فرانس بشا لبريس دركت ودورا ام دبينن لإنجليز هيرالد تريبيون بي تايمز بي تشبي دركتن حتى نيكو هيرالد يمكن 101,000 نسخة جديدة تشاب كرن 1,001 نسخة جديدة تشاب كرن يعني بالا خود دني ام پر درنگ دركتن ميداني ذات الامريكا يعني تشتكي سير عجيب بيتري 10,300 وهنك كوفار وروجنامه دركت لإيطاليا دي سجلك دركت او چه سالي لأمريكا دست بكر سيدا شون؟ لأمريكا چه سالي دست بچاپ کرنا روجنامه کرد؟ واجي 1,600 تشتك بي وقت جنگ وان 1,730 بي 1,726 بي وقت جنگ ناف خوی لأمريكا دست بكريه روجنامه گری گلک خورد بي لپاش جنگان ناف خویشی زیدتر هات بلاف کرن تقریبا 2,306 روزنامه درکت میدانه يعني 52 ولایت یا 51 ولایت تقسیم بکه هر ولایت که تقریبا چقاس درکتنه و دكتور محمود بمرأي سيدا بلا او كاربه اگر استاتستيك جمعي هبه او جمر بني فسينو بقل كي باش به بإيرو چند روزنامه مگو دكتور محمود عباس لأمريكا او جيل متى ما شدكه اگر استاتستيك جمعي هبه إيرو چند كوفار روزنامه لأمريكا در كمج مر بني فسينو بقل كي باش قالك باش وقالك سباس بو دكتور محمود هاتي قداري ديك يعني ايما كردا هناك روزنامه وقالك خورت هبون مثلا ريات هزال للسوفيتستاني درتكت لباشوري كردستاني تاخي دركت دمكي دريج هذا 8 دريج يعني بله ام دبينن روجاوي كردستاني تروجنامه ولو بر دريج نكرن يعني بس دي ساجي هاوار وروجانو ونظامچی و چی درکتن مالا وان آوابه يعني خبات کی مزن بو ملت کرد کرن روجنامه گری سلاحی کی گلک خطره گلک خطر يعني تدبيني كل دولتين كو ديكتاتورنا حميد ديكتاتورا خبات خو کرنه كو روجنامه کی دجوان در نکوه لازم حميد بن دسته وان دابي لكاس ناخونيجي روزنامه تشرين ونزان لسوري كي دخوات كاس كي ندخوات لي بسات 1,000 جد هات چاپ کرن و لبيرود حكومت دات بلاف کرن اما بي انجام فيدك تنبي باش تي بيرامن وقت ما لأوي معهد اعداد المدرسين زمان عربي دخوان لحلبة كوفار قدر دخلسن بنوفي الطليعة بشنجي رابي برادر كي مراقو قو چما تنا نفسيني تدا قو زماني تباشه رابي سيجارة نفيسان اوش تشتي ادبي سر رومانسية وسر ادب العالمي وسر تشتي ولو من نفيسان آچاره يكيات دزج مراقو ننفسيني مقو چيه قو يكي تبقرن تتيكن حبسي چما قو تهاتي لسر واقعيات نفيسان دي وفهم كرنك وتدجي حكمت نفيسان دي راس جاري كهاتن مالا ما تفتيش كرن دا قوتا اوك مديتن كرتا تشيروكك مديتن بناوي الامير بس بكردي من نفيساند بو شهزاده نفيساند بو كي جرى ترجمه كريا نزانم هاتن قوتن قصدي تجوي حافظ اسد سروكي مايا ومسلسله جينا منو التاري داس بيكر جوي سببه وقت تشيروكي وحتى نيكو از المانيا رد صلاح هفته ونادر كت يعني قالك حبس سوري مديتن جهندر و منافع خود سر دیوار دویدن ویسان بکردی سبب چی جبركو روزنامه گری لولات دیکتاتورا نابدر كبن
دنگ جمع علی مو باشه علی حواله جزبارم باشه سیدا ام هنکی راوتنا لهم مهرن جمع حواله خو تمام جمع حواله خو وجه خان پرسج بوتیه دیسا سلاو ورج بو همی کسین نقول متى ما شد كن وسلاوات شينن د چاپمنیه د تولو وک مروفک روشنبیر رومان نویس برهمه تکیمن كلو سربورك تايبت هي بچاپمنيا كردي ان عربي ان گلمپری تدوري في واريه انجي چما نابت نخويا د چاپمنيا دي فرمو هك دنگين باشته دنگتا گلك دنگين المفكرش ده باشه دنگ سيدا بقرن بلكي جموي انكي او وقتا قالك دنگ كرمك انا قرق باش هك قصدت انه از دوري راك عندنا كرديما والله ما مستدنجي من المتذكرين باشا دنگ جم خوجي بك بلكي ولقات تمام هك يعني قصدت انه ازدوري راك عندنا كرديما راستا خبريتيا برهمي مقلتن يعني الجوري درفتا وكو جنا كرد وكو دولتك وك سوريدا الجزودة 6 سال سو 5 سال اختازن فيسم برهمي من 14 كتاب محنا بلكي بهترجي نايم بيرام بلكي تشارنا تشابكري نجي بس هك راغاندن في راغاندن المبكر نعمل وابقرن از دبينا ما بايق قلسيا راغاندن انا قلسيا ما يعني ام كتابي خوا دنفيسن ودرخن وتشاب دكين اكثر حسابي ما بي هك دريا عقدك اوكوتي اتفاقك نقبامه وشان خانه دبي انه كامي تشابك هنهبدو بس ازد بينم او قلسن نأزم يا دور او دورن ام وكو كرد وقتاك ام دبينن انه ما قضيك هيا وضعي ما قالكي خرابه ولو افشان صالي تالي بشكل كم كان بيجن هامش هك ازاديش حريتي هك شو بيجي بيساندنا ريجي بس تبي ولو جيت بيجي قيمه ما نكاري حتى وي هامش يجي ام ويب او ام افكسل اوروبا ام وجه استغلال بكن د خدمتا ويجيا خويا كردي دا ام دنفيسن بس كا از جوي راق هاندنا هاني ما ندفي از تليفون جوار بكم كاور وفام كتير بيسعفا بلاف بكن تيبي رام بلكي برين هاجي من درنا ولا من القلب درا قوتيا ام هزارو بون كتابك حيدر هبو وليمه لاعشاب البحر ممنوعه من النشر يعني ممنوعه من التداول عفوا ام دوي وقت دا ملقلكي الوي كتابة قرامة تقول كاش برتشي كتابها ممنوع من التداول إذا معناه بيتشتك تدهي يعني أبوستروفك ما ظن هاي يقولوا جبرتشي درفت جيرنا كخلك بخوينيان ببلاف كرنت ناف خل كده رومانا منها لالين از قلكي تعابي محتام رومان نفيس من البر تشراي مدن فيس صالك الساغز ما محتاهي از سوري بمبري از دركفم والجمادي دا وحتى الصبحي از دماء متفي دمي من ابوجي والمهمز هاتو مدرخصتو مكومك بارلي خصن حتى متشابكر وقتا متشابكر اف رومان هات بو قدخك كرن كبلاف به 6 سالا كسكي نكاري بو راجي في روماني اش بيروت اش مربيني فر اش برقدا خبو تبي ولوجي راك عندنا كردي تي بيرامن بس خورتن هنا ازدينا اللي اوجي البونينا ولا واد كوفارك وهبو تيدا جارك يوكو قوتي مقابلك مرشيكرن وكيدي راك عندنا عربي باي تشيروكي كاتن اي كردي يعني او بهتر و دا باي كاش برتشي
رومانا هاني دفي بلاف نبي شماني قد خيك الدولات عربية يعني عكسة كين كاربيني ألمانيا من حتى ماني ألمانيا زقل كي بيت عبيب فقلسيش جمعية ما مستا إجراق هندني نجمية يعني أذكر جرك بيرخني بكم نا رخن بكر وإلا غيري ولوجي وكون فيسكار أما دمج قالك شالا كيا بس وقتاش متي خوستز حاضر دبم برهمي خوا برشاف دكم يعني باش وجيه خان يعني إيرو مثلا ديجيتال قال كي برفره بويه بلاتفورم قالك تشيبون يعني ام بيجن فيسبوك واتساب نابتشي انستغرام خلك يعني شخور ركلامه تشي دكد حتى دفيجي تنزان تخناخ دي ميديا بو يعني اوجي سونجي واي عندي سونجي تجتدي خد بلكي سونجي واي سونجي منا يعني اواجي اسكارم تشكي دازولو ولو عادل بم يعني ازنكم سكرا واضح حميجي بس ازيا بهتر دكم سكرا اعلامي دجبر ام كتب خد رقم بالاوراج ندعينا ازي بهم والله بس لك ما كردي هز نخازم بنابين جو بوك جما ونزات شي جما يعني كتب جي جما ودفي مثلا امجي جيرا كاربكن اليا براسي از بخوب خوش روجا من خ طرح كري كفازن فيسم وزوديا از نزانم يعني از نقانعم كأزورم كان فيسكار أزورم بيجم فلانكاس ورن وفا من تفلوكريا وفا ملوكريا يعني از بيجم دفي إعلام باي ما بكافي دفي أو ما بدن دست هفدو وقتاك مهمة جمرة ككرد نفيسكاري ما سرب كفن نفيسكاري ما رولا خويا يا راستي يا كجواتي خصن بليزن دفي أو باي ما بكفن وكيدي يعني براسي از بخوا نزان از دكمناكم از نقلك قانع انه دفي از قالك يسر خب ولو اس بيمولش شخرا دل دهولو زرني بخم يعني او يعني جاليكي بخبرتي وجيه خان ايرو اوروبا يعني يكيني بسكار وقت برتوكا كويدر كذا براسي مديا قالك جهد ديه خلق جهد دينه باليكاري دكن بكرينا برتوكاوي قال لك مديا يعني كنال مثلا اوروبي لسر سكنن كابي برهمك در خصتي تشتكي جايه نابروكاوي شنوبكن براس الجمع بلكي كيمه جبر نزا هجمارة نيبسكارا الجمع بربوية انجي هنك محسوبيات هنن تدفي مسألة تشبه از براسي از ياك از دبيجم انه إعلامة سطحية أم بيجن يعني معناه حموتش درجات حتى راقهاندن بخوشي درجاتي بيهنا للأسف أري أنا مثلا من أوروبا براسي قالك بلاتفورم تشيبونا يعني سواء نوكو تي ميديا وك فيسبوك بن وك انستغرام بن وك راقهاندن بفيرنجي رزو حرمتها مش بايفرا يعني مقارن بجدا بكن نجبر قريداية بجهك خوي مسالتي فجوية كي براسي هون جدر فيدي هون فاردو قوسان أزبيجم أري محسوبياته حمو محسوبياته للأسف يعني شلاليات وقتاك تشيد بهر چند خودنا بدو وجه بدورة دو سوقينن أز خود دوا دراد از نابینم لایق بخوشی که از بیم حساب کرن سر جهکی سر حسابی جهک براستی وقتا از دنویسم اف بینوسا هانی بینوسا کردای بینوسا انسانتیه بینوسا کسایه اف کسی که دوی از زمانی وامه يعني الدنياي وقتا ام دبيجن انه راق هاندن او يا مثلا هيزا چارمينه إذن
معناوي رولاوي دفينا نب يكيو دوارة بي ولا اف كوري خالتي كامنة وافي هانيك مروفي اف جيراني منها يعني افي هاني مثلا كسك الجومي هاي بلكي مصالحني من بي بقدن جمرة بسوقيني اسقط دجي فيما انسانة كيك مزاني كجبركو نفيسان دني وجهها عبد الرحمن نجبر شخصي وي تكلي بكي لسرسري من وكيدي براستي ما أسخنا بينم قالك لايق بمن ونب متناجي للأسف قالك نفسكاري ما يكرد هنا تشجن تشي مير إجبر خاطري عيني أسباب خدانا باش يعني نبس بلك زيك جوامة ف قنه هاندنا راس سپاس گلکی بگمان يعني کسی نویسکار اوج عالم کوی هي ام همي ناش بنهف تنكار ببوك ماز نكار بوقت ام ببوك سيدا وك ريبر هر يك جي جهان كوي هي هر يك بهزرك كي تايبت مثلا سازين نویسکار وادنرن تويلو خدنا وك رومان نویس عالمك تهي بلكي تدوري مديا قرك التاب قر وقوتا كرمكر بس بيجي من صاني ما خاصة كرد يعني او روشك مي تايبتها يعني بولاطن بسازين ام بيجن فرمينن ويش اخي دبي الي كارج حدو الياها بي يعني بفيرانجي زباور مي باش به امي هرن جمع والي خريبر تتخوازي كومنتارك بيجي بجيا بري زلم جمريبر بخدي بس سخوازمك وقوتي تشتك بلو جبر أم دم بدنا هفدو براسي بلكي وقت شي طنبي بلاتفورمي ما قالكن يعني أم وقنا هام قوتي يعني نبي ساندن جمع وأم سر يعني بطبيعة الحال أم سر يا أخوة في بروبلا أخوة فيسبوك جارنا أز تشنا تاتخم يعني سركتي بخوا بس أزنا بينم حتى بتالي إنه أوجي كاري منه يعني كان فيسكار نفيسكار كاري ما مدن فيسن وإلا راق هاندن شيء من راق هاندن وجاء دفي أمش هفدورة أز دردا وكلا وشيروكا وحموي أزفا كتيب عدوفا برتقات الدينم راق هاندن كاري ويا بلاكي راق كاري ويا ما خلكيب ما بدينا أسكرن ما بخلكيب بدينا أسكرن أسفيد بينه براستي قالك سباس فكرة يعني يكنقها قالك سباس وزير خان امي هرن جاب خورتك تشالاك او بلكي بر خورته او ارنجياوي خورته ريبر براسيجا من سر مديا قالك يبينين ريبر جان وكي ديجي موقع كيتا يعني مع البرك سر يوتيوب هي درسي كردي دي تقالكي براغهاندني مجوله تكارب حسابي تجربه خوش مربكه قال له كسر تتماشى دكن وسودية دبينن اجوي تشتاق وتبلعب دكا انا فرمو دم باش بالسريدة از روجنا مگریا كردي لوا والتماشاوانان لحمي كردان بيروز دكم از بيتر بحث پیشی از بحثاوي روجا بيروز بكم ايرو در باسبونا 125 سال سر یکمین روزنامه کردی بناو کردستان یکول قاهره در کتب سال 1880 لمصر دوردا یا دوامرو باش و هلکفته بنرخینه و اوجه تماشاوانان را جه کسن شوپینر را هنک زانیاری لسروی روژه بده خویا کرن مقداد مدحت بدرخان و عبدالرحمن بدرخان هر دو دنافبرا سال 1898 و 1902 سو یک هجمار وشاندن سردما و قناخه دوی ام وک نویسکار وک رخنگر ام و چاخه بهتر بنرخینن راسته ام دوی روژه بهتر بحثا سرپیهاتین خوی تایبت کن لیل گور نرینا من
ام بهتر دخلك و مجاره ام و که و روژه بنرخینن و گلک باشتر به هلبت نای واتای کو مرو بحثا خواو سرپهاتی یا خانه که لیا گرنگ جبو ما ایرو چی گرگه چی تی خواستن وک امزانن روزنامه کردی وک روزنامه گلندن این روشلات ناوین روزنامه که لگور اجنیده ریخستنه که یا پارتیه که دمشه یعنی هنه که مجارا کو پیو آزاد به حتی چه را دهه و پیو آزاده حتی چه را دهه گلو روزنامه دنگ حمیر و ناکبیران کنه زمان او مجاره که دنه یا گرنگ ام بهتر لسر و روژه بسکنن جعالی و دیرو که جبر ام لسر در باست بن برنگ کی لز بلز لبه کو ام هنه کی هرگولین و روژه بنرخینن اف جی سده من خواه سدم بهتر گریدای کو ام هنه کی جروشا خوی کردی دورن یعنی دناف پنابریه که دامرو به کردجی روشن بیره کردجی اوقاس زانیاری لسر وان کارن کسن از ناف وانا ناف دکم لشکرن بیان وکی جلادت بدر خان وانا براستی کده که گلگ زحمت دوی چاق زحمت ددان يعني يك جيد قوت لدنياي چقاس مسلمان هنا دو گند و باجارن هميان دا دبستان و روجنامه هنا بويرن لدنياي دقومن دناف دوان روجنامه دا تين نویسين لي مخابن كرد جي روجنامه كي بيپارن و نزانن دنياي دا چه دقومه جيران وان مسقوف چاوايا دي چه بكه لوما دريا خوده دا من او روزنامه ها نویسی به اذن خدا تعالی جنها و پیوا ده هر 15 روزان دا از روزنامه که بنویسم از دما و گوتنه بهتر از مجول دبم از بجم بنر روشا کرد می دوی چاخه دا و یه نهاجی عینی چاخه وسای یعنی ایرو دما مرو روزنامه که چته گوه بده روزنامه کسک دو کس بسر دخبته لسر کد ده یندن لهیوینا کو کنگی و روزنامه درکوی و لبنده بن گوتار من تیدایا یا نتیدایا تناسکر یعنی ما بس جه کو ام دوری کار سازی کرد می بره و کرد می نها عینی تگو هرتن چه نبید درباره وی روشه کو ام دما کاری که دکن یا روزنامه که در دخینن ام با آوای که تاکا کسی کار میخوابتن نب آوای سازیه به ناو سازی درد که لی دما تی آماده کرن به دستن تاکا کسان تی آماده کرن یان او روزنامه تی درخستن تشتی مخواست از وی بهتر بدم زنی مجیجی دوری 10 هجماراج کوبارا به ناو الحب وجود والوجود معرفه درخص اف بخوا ناو پرتوکا منی پشت را درخط بو و من مدوانا که چه کرو بو ناو لیکر کمبونا زانیارن آزاد هم کوواره کی الکترونیکا و هم جیجی مالخانه کی الکترونیکا یعنی ام پرتوک برنگ پی دی اف در دخینم جی کسی هانی کو دخازن پرتوک انوان هیسان بگهن دست خواندوانان بهتر بری خاددن من اجیجی جوانا را پرتوکنوان یان تشتی کجمرا ری دکن اجوانا را با آوای پی دی اف در دخینم و بلاف دکم سر گلک مال پران و پشت را جوی پرتوکه دموان مگود هنجی پرتوکه خواج آلی خوابا مکارن پار را بکن و بواشینن یعنی پرسکته هزری من حتی کنگی امی باوای کی تاکا کسی خباته او برسم درباري في مسألة هن انك ريبر بس متخصلو تجرباته بيجي والله يعني مثلا يوتيوب تحرتم بردوامه وكي ديجي او چند
جروب تهن سر واتساب تشالاك قالك تشتاتين هولي كاري تبيروز وقواك محمد شيخ وجي واحد بيجي دبي ريبر هبون كاري وبيروزه بێگومان یەک چ کاری بکە وندانا بە دیرۆک ونداناکە ڕاست وەگەی تیژی تەگوت یعنی مەسەلا ئەرێم سازینە لێبەلێ یەک دو لەسەر ڕۆژنەماوێ دخەبتن هەو نەزێرەتر مخابن ji ber karekî xwebexşê ke kirêber dibe ev meseleji rewşa me Kurdistanî gelemperî û rewşa Kurdên Rojava taybetî çi ji dervê welat çi li hundirê welat yani eynî wek dema berê ye yani ew derfeta aborî wexta tune be yani tu nikare newaye yani îro heta YouTube karî te bixwaz peraş te bixwaz ji bo tu malpera xwe pêş bixe ew perel cem te tinene tu bi rengekî biçûk kar dikim me newaye ka tecrüba xwe tiştekî din bêjim YouTube'a min ji 2013 min çêkiribû berî 10 heftiyan hate girtinek bi dawî me bes jê çi ku wextî dema mirov dersên Kurdî bide wê baca vê jî bide yani gelek kes hikmê ku tebliğ kiribûn ser vîdeo hatan carek û car û sê car jî YouTube vê kanalê girt baz tişta gelek çê dibe di sosyal medyada yani tenê tu çend heb karî hevdî û vê filan ropelê hûn karin bi hêsanî bigirin bes tenê hûn nerazîbûnê xal ser wê ropelê deynin bibin 5-6-8 vî rengî wê navenda yê em bêjin yê Facebook yan yê YouTubeê wê ser wê biryarê wê biryarek bide ku vê ropelê bişewitîne yan bigire براستی کار سوشال میدیا جی کار کیولو نه هیچ براستی دمجة داخل الجارانية هذه الشكل براي خالص يعني طلع فيسبوك ده الجارة وك تكنارا شيء جكيرة يعني ده مثلا توصل راكن أنا كان قليل نبي شيرتك برازيل زي تجيكم هميش كده ما شاء الله لك جماعة فيسبوك بالجيران جيبتين كده سبع كده سنة جماعة بالجيران وغير بسنا وقت شخصين جماعة بنا شيء هاتي إذا حتى ده قصينا ربنا راسته مثلا السياسة الخارجية واضح سالات كل وقت مرسلة خدده وصية بدنه فيسبوك وإدارة فيسبوك معين في بعض المدرسين وكم على هذا كذب مثلا شخصية مثلا سويدة جيرة مامۆستا دەنگێ تا نزم بوو نظام دەنگێ تا باش نەهات یعنی بله هێژا نەهایا یا گرنگ کۆ ام هەوڵدانی خوا بەردەوام بکەن و ئەم کاربن ئیرۆ دەستێ خوا نێزی هەفتوو بکەن کاربن کارن هەڤەش بکەن یعنی ئەم هێویە سازیان یان پارتیان نەمینن یعنی ئەز هەنێکی دەبێژم divê nêrînêda an divê xalêda hinekî cuda me ji mamostewa cîha û dibêje divê ragihandin ew li me bigere ne em lê bigerin na bila hinekî ji wan hinekî ji me yanî em xwe bigihînin hevdû em karibin karekî bikin ji bo xizmeta vê cîvakê û xizmeta vê pirspêkê û ku em pê bawer yanî em dizanin ku rewşa siyasî jî bandora karê ronak bîra dike yani heta çi radeyê bandorê xwe erênî bê ya neyînî bê yanî bandor dike ya a giring ku em karibin xebata sivîl baş yanî li ser guh bidnekî û giringiyê bidnekî di vê penaberiyê da bi taybet di Ewropa da mirov karê gelek sûdê ji vê warî ji hevdû wergirê îro derfet pirin gelekin
جور بجورن ایرو دوی دمی مینها دا یعنی ام بیجن نپیوسته ترونی المال هیوی کو سازیه که یا پارتیه که یا فلان کسی که تلفن تا بکش ترا بیجه تو کودری یعنی کابر همه تاج ببینم یا کا ورا تبلیمه و پیشنگه که بیان چه بکر که ورا جمع یعنی دوی ام ایرو نتنه پیور ما یعنی ارکامه ام بنویسن لی ارکامه جی ام قاربن کار خواجی تسویق بکن یعنی بلاغ بکن بخواب راستی من دست پیک دا من روش باش يعني گور نرین خام من نرخان کو هیرو اعلام ما راگهاندنا ما موجهه حزبیه يعني ام بیجن ایرو تصازی دستی خادره جیتا ناکه گرتو ننیزیکی ویبی يعني افتشتا دیاره يعني لیا گرنگ کتش ندنج دوی دم مینها دا در فتن جور بجور هنه مروف کاره خوش باسکن پارتیان رزگار بکه کاره به او بخوا به سازی او بخوا کاره به برنگ کی جرنگان سازیه که چیکن او بخوا کاره به کاره کی امبیجن ناوبری چیکن ناوبرا همی آلیان به امبیجن به دنگ خواه به نامه خواه به نویس خواه به دانستاندن خواهی براستی از وقت سرپیاتی خوی تا که کسی نرخینم من به وی رنگی از دخابتیم و لبو تفگرم به وی رنگی بو راستا نبدل سازین سربا پارتیان بو سدی سد لی مخواست قاسی جمنته از پران آوا بکم ام وک نویسکار وک روناکبیر بگیشتی وک هنرمند کاری ما که ام پران دناو برا جواکن جخدا آوا بکن و قاربن وان زحمتیان جهولی راکن ام لمال روننن ام نلهیوی کسی که بن کواره ما پیش تا بده امه قاربن خواه پیش تا بده جبو که جبو جواکه جبو کردیاتیه جبو نتاوی تو هر بجی کار کردن تماشاوان نیجا جی بس نه ببینم بالا biz kara Kurd namo guhar namo Kurdame Sofiyata Beriye ew name Kuwait bo roja magariya Kurdî dibêje em ê berdar bikin û di aynî wextê de ez ji tevar dixwazim ku em vê xelekê kar bikin ser karê xwe ku temaşevanên me baş tê kesên gulsaz Rûsela Mecnîsî min komentarê wa nakeve karin hebe ser malpera Pay TV an jî nivîskar Rojnamevan لور کومنتاری خود نیستیم در گل جرا وقتا گرید دل به خلک گل مال پرا به مال پرا کومنتار در کردن هم نمی‌دارم باشه انا می‌گویم به نامه بهارمان موجود اول باش رئیس لب جناب و رستوران می‌بانن نیشا تماشا بانن ابرو روزه که تایبت ابو مکردن روزه روزنامه‌گری کردی ام دیزانم که 125 سال بری لمصر لباجار قاهره بده کشینا مقداد بدرخان روزنامه ما یکمین بناب کردستان هدیه وشاندن هلینا یکمن بو بلاگرنا خواندن نقلتمه پیشو پیوی میر جلدت بدرخانجی سال 1932 لشامه روزنامه هوار دا وشاندن تف کدکارین مزن کارو خبت کرن بو سرکفتن ملت بو خواندن نف ملت به بلا کرن استاجی کردن ما سویتا بره سال 1930 لباجار ایروان روزنامه ریتازا دان وشاندن بو ما کردن سوویت تایبتی لارمنستان روزنامه ریتازا وقت دبستان بو از به شخصیت خود کارم ارتشت هی بدنگک بلند بیشم لما بو من او روزنامه دبستانم بو کو من دیروگ جی نستکر من که دو خواتین کرد ما دخواند و او روزنامه بو که نوملت ما پروپاگاندا پر باش بلد کر بو نوگنجین ما حس کرن بو خواندن هبا
او روزنامه بو کو پروپاگاندا دکر خندن بو سرکفتن ملتی ما و براستی جی او سرکفتن بکد. رولا روزنامه گره گله گرینگه. روزنامه گری جبو کردن متبدی گله گرینگه. ام دزانن اول داگر کره گله گنده دا گلک استانگی چی دکن بو خواندن ملت زنستی ملت او دجی کارو خبتی وانه و لماشی اف کارو خبتی خواب بردوام دکن ام ایرو لبا کرد بینن چی دینن سری ملت هردش قده خدکن ایرو روش ملت ما لروجاوا پر خرابه دگر کارین ما به دموگرافی به ظلم گران روش ملت روز به روز خراب دکن چه خواستن جا روزنامه‌وانین ما از بانگو خواه دکن او پینوسا و کچک گران دکاره هزاکی مزن دسخه با پینوسا و دنگو گازن ملت ما مافی ملت ما دکاره نو جهانشی بی بلا کرن تایبتی ایرو نو دولت مزن ج دولت مزن گریده یا باشا روشا روشا ملت ما دبی ایرو ام کارو خبات مزن بکن ام دخازن دجی پیمان لوزانه دارن پر پیوسته روزنامه‌وانین ما تبدیروکناس نویسکارین ما به هفره نتنه نو روزنامه کردی وساجی روزنامه اف دولت مزنده دیروکا ما راستی یکو اوان داگرکر و خیر نخازن ما بدروان بو برجوان دیوخوا نوان دولت بلا کرنه دبی روزنامه‌وان ما به پینوسا خوا دجی وان کارو خباتن قرش دارن و از باورم اگر به هفره روزنامه‌وان تبدیل کناس و نویسکاره هفره کار بکن و سرکفتن پارا ملت ما به بانگا منه به هفره کار بکن روزنامه‌گرا کردی دبی روز به روز هی سرکفتی به روزنامه‌وان ما گره پشگری ملت خواه بکن ملتی پشگری وان روزنامه بو سرکفت نوان گلکس بس خطری وان بله سپاس بو حواله هیجا گوهر ممو می وگر میوانی خواه دیسا می دست بپرسی خواه بکن می بدارن دمک باش کسی تماشوان جیر بقدینن سیدای هیجا پرسا من دیسا اگر کومنتاری تل سر گوتنا خوشکا وجیها و ریبر جان هبه تکاری بیجی وکی دیجی تو تجربات هبو ده بلاف کرنا کوواره که برنگه کی پی دی اف در دخست و تباش دمک باش شو پاند تکاره بیجی چندی خلق نیوسکار بتر آلی کار بون آستنگیوی چی بون گلو باش بون خوندوانی وی آنا فرمو بسم دنگی تازی بکم سیده فرمو ما من ده گلک کووار و روزنامه دا نویسان گلک من نگوت اوای فلان حزبیه یا فلان حزبیه لی گلک جاراجی دهات بر بس کرن لپیش من ری ندادان کووارن هنه روزنامه هنه یه هنه پارتیا هر باور بکه 44 سال از المانیا من دو کلمه میجی بلاف نکرن دو کلمه بلاف نکرن و هنه جیته بنفسینه و بلاف بکن جتارا وقت دخوازه و بلاف بکن لیدگینه دمکه ده شاشی که بچوک بکه یا مثلا بیجه رخنه خول مزنی که به پارتی بکه یا هلوستی که به پارتی بکه ایدی نما تشتی تی بلاف کرن من گلک تشی بخود چاپ کرن به
آرمانجا کودناو ملت دا يعني هشیاری کی نو پیدا ببه، هشیاری کی نه حزبی. من کرداغی اینفو من درخست 63 هجمار درکتن ثاني خو بشم رابي پیام درخست 112 درکتن. من اكتشت دیجی یک بعربی بناوی الاستقلال برخدانه دا مکار کرد، يعني قسمي كرديش بركو كسكي واني كردي بنفسان دا تنبو. من يعني قالك تقريبا 40 جاريتي دا نفسان من در روزنامه عربی دا از زمان دا 52 مارا من نویسان سر کرد و کردستانه و از چه بیجم اشترا روشن يمكن و بیسته بی ناف پر نافدار بود دنگ دا. چرا اجمار اول منو برادر کی مدرخستم لی من ناوه خو ندخسته، من اد گوت فلان گوتارا فلان کسی نویساندیه اجبر کل جمعان ولو بید و هم ناغازم ناوه شخصاتی کن. يعني از گلکی مثلا بیچقا سال از اودا پنوسا نو داده نفسینم و از انشاءالله حتی داویا عمر بنفسینم اگر برگه بدن ما. يعني در فتایج بوده يعني از تقصیر ناکم. بس چی هیه؟ از خوازم سر آلی که دی بپیدم. ناپولیون بوناپارت بیجه ترسا من زیرکا قلمی بیتر جدنگ توپان و توپ دوی زمانی دا چک تفخورت بی، چک تفخورت بی دنیای. ناپولیون زیرک قلم ده ترسی جدنگ توپا بیتر، چما جرخنه ده ترسی دیکتاتورک بی، امپراتورکی خونمج بی. مخابن هنک پارتی ما کرداج عینی ولونه، مخابن عینی ولونه دنگ کی نل گور هلوستا سروک پارتی به رینادن ته و تل دروا بمینی و هر کسی جی وکک مثلا قوتا خوتنا وکک هبون والله هر تشتی بتنی خوب بکن برا لازمنا وقت لازمه. يعني جارنا هبي حي ساعة البر كمبيوتر يريدون يشتم وقت الشغل دبي ساعة 5 شو أفادي قارين دهاتهم خوامته مدي كاره منه تمامه جركه تمامه. ادي الداوية مدافع جيشي برداش بركو از نساق بيون ونخوشي جي از قرتم يعني حتى أنا هاجي نخوشي از قرتمه یک بتنه نکاری کار بکی که کبون گوتنی که پر باش گوت گو لازمه ام به هفر آریکاریه بکن. يعني قالك خباتني مزن لكردستان چه بون گشتك چون جبركو او کسی بوی خباته را دبون قانین وی دراوی تنبویه او کو قانین وی دراوی جهیه نه آمده را گهاندن خورد بکن کردستانه نه آمده جهده ترسی. يعني تشتي نابليون قلتي ايروجي دماشي عيني ولو سيدات شابا من ياما كردي جاي مرحلة جو ام رخني بكن وام تشتكي آبا بكن. والله مثلا من نديتي روج كي قطاري كي مفاقيرية بينوسا ندو تشتكي برباشي قوة كي برنده يعني بس هتشتكي شو عربيشم هنا بكنن. روزنامه کی کردال اسطنبولی دردکت گله کی هجا و یعنی گران باج از ناوی نابیجم عاجز نبن يعني حسان نبن. من چند گوتار نویساندن یک جوا گوتارنا رولا روشنبیر امریکی ده هشیار کرنا ملت امریکی دا تشتکی خراب تنه دوی گوتاره دا گوتار جی دریج بی يعني دسه پلبون بله مشان جيرو بلاف كر او برپرسي كوفاري آن روزنامه بلاف كر چند رو در باز بین اندامه مرکزی پارتی آوان عمره ویجید سر 7 سالی را يعني نخورت که بچی تلفون مكر شورني نان گرمیه کرن يعني تو باشت نفسينيه و امشتا حزدكن و تو انسان كي نشتمان پروره و فاقوتن ناقش قوتن بقوتشتكي هيا چه مسألة اندام واني مركزية و تسر 7 سالي را تلفون مديكي چه دخواست بش والله ام ناخوازن تد روزنامه مدا قوتارت خو بلا بك الله سبب
قلت ام تبینن چیش که اکسنت تا هنی که بر روجاوا نبر ولایت سوسیالیست مگو بوی گو اره مگو والله من دقوت بلکه یعنی هن روزنامه کی سر بخونه درن از بالا خودم این نه سر بخونه بس خم ناکی گلک سپاس ترا کتا تلفون مکر و تا افتشتاج مرا گوت روزنامه دن تلفون جی ناکن وقتی تشکی نل کیفی وان بنفسیدی هر باور بکر روزنامه از زمان عربا لندن درد کت من تشتنی حشک دقوتن بلاف دکرن از هیویدارمه نال وید ور تجربه بکن گوتار که بنفسین به ناوکی ترکی فارسی آن عربی آن ناوکی بیانی و بشی نجه کجان روزنامه کردی را و اشترا بلاف بکن و هین برنگین جی درخینن و بلکم تلفزیونی کردی جی هنک تشتا جی ببن و بسر بلندی ببیجن کد فلان هجماری دا فلان داره دا اف گوتارا در کتی تی دا اف گوتن هاتیه ایوه سر بلند بن پی لگاوات تو کرد به هر باور بکه جار نهایه تو بشینی جکر و گوتاری تا بلاو ناکن جیم خابنیه سیده راسته زیده نخوازم بیجم لیو حتی مکانی مکر وک مگوتیه جوی زیده ترجی والا طاقتی متنه یعنی از گله که نخواشمه جار دا پروگرامیت دل جمع بای از هاتم وی تسا ام گل کی درێژ ناکەن ئەمە بمەر بمین توازێژی بچێ کارمشتە بێ وەغڕبێژی کارێژ هەرە گەلکی سپاس سەیدا ئەنکی دیژی بمین باشێ وەجیا خان تە گەلێک تش بهیستن لڤرژی گەلک خۆرتا کۆمەنتار نویساندنن گوهار مەمۆ دەجێ ڕۆژنامەی نە یێ ئازاد تونەنن و نە سەربەست نینن بابی آلان دوست که عزیز اسلام ورش بوی و جبو همی کسین تماشاوان یه گود نویسینن دبیجن گمروک نویسکار کی آزاد به سر بخوا به گلو چندی لکیش خوی کردستانی خوری درد که چندی کار آلی کار جبو ملت خوی کرد یه ایرورو ده روشک آلوز ده درباز ده به رولا کسی روشنبیر یعنی بچرنگیه گوی هزره خواه ده چاپمنیا کردی ده بده خویا کرن و او هزروی ببه آلیکار جبو کیشا کردی و جبو ملت کرد فرمو در فتشتره خوشکا و جیهان ده دنگی تبکم دقیق تمام فرمو پرسگلکن بس هم کارم بجن همو پرسشی ما برای ما ددن برسوکه يعني وك خوشكا گوهار گوتی راستا نویسکار ام هینا آزادن جبر کام آزاد بانا ما و اف اجنداتي هرکی ولو وی امنک شاند مام علی خدا چه نویسکار به چه سازی به حتی سر مستوات تی بیرامن من دمك هي سوري و 2013 هذا من جمعيه تشكر بو جني بو تندو ترسي سر جناي اتك تاتا كرنت السوري متشكر دسي بارتيات خوستن ما بكند بنچنگي خود او بخوب خوا ما خوا دابون اسكن ام كسني آزادن بلکه دو از نکاری منشی بس ما او کار کر وکو آریکاری دوی دمیدا اجمن وکو جنا کرد ام بیجن وکو کروشن بیرا کرد سوری دوی بو متشتکر بانم ندی کوتنی دنم از بیجم نویسکاری کرد چه جن چه میر بعربی دنویسی بکردی دنویسی بترکی دنویسی بفارسی دنویسی یک جوا دوری قضیه کردی نبویه دوری جواکا کردی نبویه براستی از سر خو بیجم و تشتا مخوندیجی اج نویسکاری مای کرد را ایکو زمان عربي دنبيسي كوهاتي ورقراندنش فارسي حتى مثلا بجن عربي يعني تركي حتى بعربي المهم يعني
نویسکاری ما کرد ایشا کردی برهمه نویسکاری ما کردی ده هر هیا و تمی هیا د گوتاره که پچوک ده ایشا کردی هیا بس پرسنل ویدیا که کیا ایکو راجه وی نویسکاری وکو بگرانی وەکو مامۆستا جان کورد نهاتە شتە گەلێکی وەکو گوت ئێشا دلێ من دەژی گوت بڕاستی کانی ئەv جهە ئەv ئالی ئەv مؤسسە ئەv یعنی یا کوڕاژێ vê nivîskarî معناه نهامەت بوون تەv وەکو گوتی hûn tefqên û divê kar em bi hevdûre kar bikin rast e hem nakê em bi hevdûr kar bikin bes wexta ku ez li mala xwe dinivîsim û kes naraje karê min mamoste emrê xwe di ber rojnamevaniyê de derbas kiriya û weke wî gotî ki bi navekî ejnebî de yan erebî de berhemê xwe rêkê saziyê ew ragihandina kurdî rojnamevaya kurdî xwe belav bikin bes bi navê kurdî de yani min bixwe ev êş min gelekî mir gelkî çêbûye belkî benkadî min gelekî beyan nekir ji kêf sebebekî ji gelek esbabê ku wilo min hişt hema vekirî xem nake ez dinivîsim û yê xwandiye nexwancî rojek ku yê bê belkî weke evan ku xinga piştî mir nûkanê lewhatê wî bi melayînê dolara de hatin firotin fewexta ke divê alîk hebe piştgiriya te bike وإلا روشنبîrê Kurd nivîskarê Kurd bêtexsîr e hemû jî ser êşa Kurdî dinivîsin hemû jî ser dîroka Kurdî dinivîsin herekî bi rengê xwe min ez ê nebehsa çîrokê xwe ê Kurd te çîrok bikim min 5 kitêbê dua de jî hene ez ê behsa romana kim 5 romanê me hene her 5 roman êşa Kurdî ne bes ka Kurd ji wa romana kanî milletê Kurd ji wa romana ملدركي ما توقيع كتاب شاكر بهتر قاسي كتابة عربي شو يا كردي نشو مثلا از دخوازم از ويشي بلان بس انه ملت اجمع بخوازي انه كا هون كا چما هون فلان تشتيناكن از بيجم راقاندنه چما تناكي اي راقاندنه بيجي من مثلا تو كنويسكار چما خوانيزيكي مناكي وياك الباجاركي مثلا راقاندنك جهك منصك بلاتفورمك في تليفوني وكي والله ما مستوى جهام دخوازن وقوتي بهف بيفينك مثلا بهف دور تشيكن وكو بروغرامك هيا ويجاية بس دوي وجهها سر حسابي خواري وسر حسابي خوارازي وسر حسابي خوارنا خوابقي وقتها تأفلات فورم بكريا تنكاري مهفاني يعني قدري ونفيسكار نينا الجم سازية وكي دي الدركي دي تدبيني يعني وقتها مهرجانك تشد بفستيفالك تشد بي دراجن باري مهواني خوا قدركي ددنوا افدكيك بهتر امجي خواني زيكي واسازيا بكن بس وقتها بقدري خوانا بيني نقدري خوكو انه والله گوشت و برنج جمهور چه مثلا ناوه براستی چیرو گل کی کورتره چیرو کاکو از يعني ابي بينو ربنا جوات ولا بينو بسر مستوام بجن مهرجانا هلبستا كردي هر كي بي هلبستا خو بجبرن او دبيني هلبستا بياويه وكسارو كويه بو بقدره ها بشتي كهرن افنا كوكي افشر افي كوتافجنا هفدو ام وكو ملتي كرد ام قدر نادن خلقي خوي ايكو دخوازن تشتكي بكنجش قضيرة ام قدر نادن فيسكاري خو ام قدر نادن فناني خو ازي نبحثان فيسكارات هني كمشي زي بحثا فناني تشكيلي كم زي بحثا دنق بيجي ما كم يعني حتى بيكم هو بيشتغلي براستي اف يكج ايشايك وكركو انه وكاكي تبيجي دي كاما هما
اجبرت شيه ما ازدكم وناكم عمري قدر باسكر يعني السوري سر خاطري تشيروكا كأنها حمراء سر بطاقة صور كرتا صور يا أجنبية سوري بوم إنها حمراء نفيست جانا عناوين الجمجز وقت بيجي وقت خفكن سي جهتي أمني أز كشاندم ولولا أنه بابي سويرز لامي مفقها وبردان حتى كو جاكي جو بلا خوش مفكي لسا خاطر تشيروكا كي بس نهاوري بشعب جو وجهها بطالي دنفيسي نا وجهها تاني بين هام قوت مكو قلق نفيسكاري ما تشي جنبن وتشي ميربن خدانا باشش برخاطرك كي قدري قوتنا خوانا ديتنا قوتنا من نبايفان هكذا دشتغل بقدر ما انه نفيساندنا من والله باولو كويلو فلان قوتيا بيكون مثلا نفيسكاري ما كرد جوي كورترجي قوتيا بس كيك بيجي اما بخديز قوتنا فينان فيسمز قوتنا فينا بيجي فلان كسو قوتيا ما كوم قوت معنا نخم قدرك دايده مزز كرمانجيا ولو قشارتيز دشتغل مزول وز حاجه هناك مزقلكي دوري قوتنا هر مور بله وقت ما مستبراهيم بيجي تليكا وخداتين سربريني بله يعني براستي بولو يا ما مستكي ريز وحرمة مش ما مستا ابراهيم اليوسف ران فيسكاركي تشيلبينجي برهمي ويهنا كأم حتى بخلاتي ما أم خلاتي خددنكي يعني كلك برسهنا دكنكو نفيسكار وكاكي بيجا زيقافا كي باش دهرم حفظ ما الوجه أف تشتركوا استمام بكم وفي النهاية بيجا تشتكى دي هيجبر دا ايه تماشافان يعني نبيجن والله ما كا في النهاية دمينوكا قوتي أم دنفيسن و رولا من يا هري يا من وكن فيسكار أزي بيك بينم ودميني جملات التاريخ وقت مقوتي المهم حتى بشي 6 سال دي بلكي قال لك سپاس وجهه براستيجي حمي ايش وازاري منن يكردا حرتمز بيجي بجبر روشا مي كردستاني بقلمبري وكردي مي روجافا روشك ورتام خريده بن روشك نورمال خريده بن انا وقت ملتين دي جهاني يرو لهم النرويج بيجن تاني مسألة خلاطة تاني مسألة قدرين بسكارة يعني بسكارة النرويجي برتوكا خودر دخه يكسر ركلامك جير شدك بنا نرويجي الفر هي سيمينارك جير شدك ام ذكرناوي تني 100,000 برادق هي يعني اگر بكورونا نرويجي بانج يورو يوربيبن ويدمي نما محتاجه او انسان نفسكار نما محتاجي جو هر بشخله ويجا ديسا كارب رومانك دي بنيفسينه دسال كده كارب ديسا ويفرش خلكي قدر انساني روشنبير هي لو لا الجمانينا الجمة زانه وجيه خان جمانينا اجبرقو روشا من روشك صاغلمه يعني ام شبرزنن تفقرا مياز سياسي ابن الهفه روشا ما يعني ولاتي متن سازين متن يعني او هريما كردستاني هي وقدرك يجني بسكار كي بقرا ام حمي شعبي ملي شما قدر فلان كسر قلت وشما باشا قدر يعني هيك وقت براسي ما مسجان كرد يعني قرك كردستان ودعوه بك قدرك يمزن بدي يعني زده شروع بيجم دميدي يعني دما جوز دما دايتشم كردستاني مخلاطه سيدا جگر خوين دا دكتور بدرخان سندي دقلقو خلات سيمبوليسكا يعني نبرتتنا يعني هو سيمبوليسكا خلات درعك مداي بس وين تشتكي قلكي مزن ديت يعني انه ديسا ام كرد بوا امكانياتي خوي بتشوكي بسيط ام ديسا خدي لها بدو درت كبن يعني ام هولداني ددن حر انسان جمع هولدانك يدده ليه بلي روش بقلمبري نلقورد ليمي ريبر جانا زي بري خبرمتا تخورتكي براسيت طموح يعني تقولوا حزدك حرتمت كاركي باش بك جو ايرو رو ام بيجن خونه ريبر هبون دي بيش خستنا تشابا منيا كرديده وجهه قلت اساسيك تتبني بك بجور ريبر امكانياتي تقلك هنن اشتبرا تكاره به چاپمنیا کردی پیش بخه تب چرنگی پیش بخه
ایرو راز بینم حتی نفساندنه تا يعني تشخوا خودی نفساندنه خود در کبوت بلاو دکه تقلق جار الجمل بينوسانو طبعا تابع كيمي عزيزة تدنيفسينا وجي ريزي ليبرت خوازم ولو ريبر هبون وك نيفسكار وك برهم بلافتر ببه جوي نطاقي خوي كردي دركبه تكار بتشيج مر بيجد في دميدي براستی دوی قناخه دا گر هنک گر سازیک بیجه کرم بکه از هلبت چیرا سپاسدار بم و از میزینم چه مافه من سر سازیه هه و چه ارک هه از هول بدم قاسی جمته از به ارک خواو کاری خارا دبم رابم براستی پرسیتا پرسیکی گره گرینگه یعنی اف مثلا سازی و روناک بیری تو زانید چرخا بیستان دا گلک روناک بیر دبون سفیر گلک روناک بیر کار ام بیجن لگل میره سیاست اوجی خباتک مزن دکر ده بری تلویزیون و انترنت درکبن همه کاری بیجی کسی روناک بیر یا نویسکار زمان دستهلات بوجی از ور بلاو ناکم وی چانده یعنی ایرو دوی ام جهک می هبه کو ام کاربن تیدا با آزادی خباتی بکن لی حتی چرا ده وی ام کاربن تشتن ده هزر خدا بجی بینن اب مجارک دنه براستی ام بیجن ده ناو واری عربان دا گلک روناک بیر هبون رولک یوان پیشنگ هبون دره و برکرنا جیواکه زمان روش جیواک خوابون زمان روش درد جیواک خوابون و کاریبون حتی راده که جیجی ریباز و کریارن دستهلات سر راست بکن دره رخنن خواه دره گوترن خواه دره هربستن خواه دره برهمن خواه نها اف بهانه که کوین شوپیه دبین چما اجبر ام بی دولتن ام نکارن تشتیکی بکن نایه واتایه که ام پارسک بن بر درگهان دبک بووا پیوا هنکی سرت به لی جبو کسن هانی که هیوی هنکان وان بریوا بدن یان وان پیشتا بدن از ده گوتنه دبیم ایرو گرینگش بوما که ام گر ری گرتی به امره کاربن بکن راست دستکی تنه نکاره چپکان لیخه لی درفت و امکان دوی سردم ما اینها دا گلکن ام جبیر نکن که ام کردن زمان ما هنکی نه نافداره وک زمان دستهلاتی وک زمان انگلیزی وک زمان فرانسی وک زمان عربی وک روسی وک صینی زمان ما کردی زمان کی دل نظمه لی نایوی واتایه که امه تنه د قناخ خوایان د ناف خلق کی تنگ دا بزیدرن ایرو ام کارن وک کسن آزاد وک کسن خودی پیک آنین وک خودی کسن خودی هزر کاربن رولکی د جواکه دا بلیزن د سازیه دا بلیزن ناف کردا دا بیان دروای خلق جواکا می کردی یعنی دوی ایرو ام دوش بهانان بردن دوش گازندان بردن و کاربن برنگه کی بدنگ خباتی بکن و بهلن کو انجام با آخفن سر خبات و کاری من براستی دی ساجی از وگرم برسوا پرسنتر تمام بکم گر سازی یک بیجه جری بر هبون را وره باما امی کاربن تا پیش تا بدن و تیجی کاربی نامه خواه د ناو سازی مدا بواشین از بیجم بله سپاسدارم هون درنگ هاتن لی چتری هون نه هات بانا اما گرینگه دیسا از بیجم دوه روناک بیر د ناو سازیه که دا جه خواه بگره دوه نبیجه او سازی هلبت سازی تنه بکیمانی سازی نینه به سیاست تجاری سیاست و نویساندن جهف جدا نبو لیهن هنه
ام بیژن طرز کولتی دناو سازیه دایان یعنی در وای سازیه دمشینن هما تم دست چاوی وان لدست آنها و کدریجی وان ببه و هنه گرد چارچوب سازیه که دا بنیان در وای سازیه کم هما هر دخبتن هما هر انرژی آوان هیا اما هر دم وان جگازن دارانینه یعنی دخبتن بخوا یعنی من قالك كيماني هر دره كيماني هنا ومروف دبينا وبخاجي مروف كيمانيان جدك يعني ين دخبته ذي كيمانيان بك قرنك تيواتي كنا خبته تاني رونشتي شاشتيان ناكه ليه برد خبات يدك دكوا شاشتيان يا جرينكو نتني از هر كردكي رونا كبير خودي طموح بروكلين بعربي خودي خواستك دوی جای خواست سازیه کتاب بینه دوی کاره به باندور خال لسر و سازیه جی بکه کاره به گیمانی و سازیه جی ببه بدمه کاره به نه گرتی به بله دست چاوی خواه دست خواه دریشکری به چه همو دوست و هوای خواه دوی کو باور بجی کو ام دماغ کود سازیه که دا خبات دکن تای و تای یا امی به هفرا بکهون یا امی به هفرا رابن دوردا دوی گیانه کاری هبش به برسکرن چاندا کاری هبش ورا بلافکرن دناو سازیه می کردی دوی ام خوش از ازیه هنکی دور بخن تاکو کاربن کاری که براستی بریکوپی و بباندور بکن از به هیویه مکو دمن پیش باش بن جبو هر کردکی بخبت جدل جبو روشا جواک خواه پیش تا بده جبو واقع مانیان وازحمتیان وان کلمان جهوله را که دست به دست جبو جواک زانیار دست جبو جواک هشیار هو کاربه خودی لکبه خودی جهبه ده پیش رو وک نویسکار وک روناکبیری ام دکان به پینوس خواه چک را دکن هم بر دجمن روناهی لگل و کسین لشکرین هانی کلستنگران دیمینن یا سیاست مداری راستقینین ده میدان سیاست و ام به یکیش بیر نکن برجا خواهی بلندا رازاینا و خونان دبینن و خواه دبینن وک خدا کی سربخواه لی ام بشکی جوه جیواکینه و دوی ام چه خواه بگرن و ارکه لسر سازی کما پیشتا بده و مافه سرمجی و ارکه جی سرمجی که ام ده چارچوبه و سازیه دا خباته بکن و ام کاربن وی دیالوگا یه کفنو نو دنابرا میره دستلاته و ام بیجن میره زانینه وی دیالوگه بردوام بکن حتی چرا دایه ام کاربن جوه سازی سیاسی ام بوست آزادی وگرن کو ام کاربن ده چارچوبه خباته بکن یعنی هفبندیک هبه دنابرا میره روناک بیری و میره سیاسته نه ام بیجن گیدانک گور هبه یعنی دوه اموه زنجیرا گریدانا گور بشکینن جهوله راکن و ام کاربن هفبندیک هفسنگ دنابرا میره دستلاته و میره زانینه بنیاد بکن بله قال لك سباس زي دنگ جمتا بقرم كك ريبر اجبر دنگ بدان هي قال لك هوال بني بسينن ساعات خوش كك ريبر بيقومان ايشو ازاري ما قال لك نوقو مقوتو باري مجي قرانه ليه بلي قلتنك عربها الحال بالموجود وقول تشتي هي ناف دسي مدام السروي خباتي بكن بري قوزرم برسا خويا داويجي واتفا بكم وبرسا كوي كرد به از فيديو كما هي از دينم هواكي مناوي خوشناف موسى ويجي نعمية خوا مساج خوا جبو روجا مغاريا كردي جمر هنارتي از بينم سركراني
می‌بیدارم به دل تماشاوانان به پیروز به روژنامه‌گری‌یا کوردی به 125 سالیا خدا براستی گاوا مروفتی و روژنامه‌گری‌یا کوردی دنرخینه دوابه گو مرو مالباتا مالا بدرخانیان ببیر بینه و انا باش ناس بکن و گاوا گوتی به دیروک و کوکا زمان کوردی زانده دیسا دوابه تو دان پیدانی به مالباتا مالا بدرخانیان بکن به وی مالباتی چقاس خدمت دبر زمان توره ری زمان و روژنامه‌گری‌یا کوردی ده کرینه هیجای گوتنه گمرو بیجه او مالبات سمبولا روشنبیرین کرده و گرک دیروک و تبگرا کردی به دادمندی و تیپین زیرین لسروانا بنویسینه جبر او مالبات تجاران لبرجواندین خواه ین کسایتی نگریانه تم و تم به مساوان دکتا خدمتا ملت و نتوا کرده میر مقداد محمد خان به میرانی و زیرکی گو روشنما به ناو کردستان دی 22 نیسان سال 1898 لقاهره پایتخت مصر وشاند بو بگومان گوهرینک دیروکی روژنامه‌گری‌یا کوردی ده آفراند بو و جهه شهنازی بو لجمع وک ملت کرد که پیدویا ملت ما بروژنامه یکا وصا هبو نمازه دوی قناغی ده لی پشتی دمکی و پشتی درچونا چند جماران جی روژنامه کردیا بناوی کردستان دولتا ترک گف لمیر مقداد مدحت بدرخان کرن و گوتنی دوابه تو کار روژنامه‌گریه راوستینه و خرادستی دسته نبکه و هگر گوت ویه که نپجرینه و قبول نکه امی بفرمی داخوازه جدولتا مصری بکن گوتا رادستی دسته نبکه لی خویای گلک آستنگی و آلوزی دهاتن پیشیا میر لورا میر جنتجاری کار روژنامه‌گریه رادوستینت سکنینه و ورکره ترکیه ام کارم بیجن بگلم پری کار روژنامه‌گری و کار چاپمنیا کردی لاواز ده لی به تمامی ناراوسته و ناسکنه و ام کارم بیجن جسال 1911 حتی دیروکا ایرو نسکنیه و نراوستیایه مینا وک کووارا روژا کرد جین دیاری کردستان گلاویج روناهی ستیر خناف بهار آسو اوزانین جهیلا ماموستا عبدالباقی حسینی و رحمتی فرهاد چلبی و گو دردکت دنرین آمن ده پشتی 125 سالان جه روژنامه‌گری‌یا کوردی هیچ روژنامه‌گری‌یا کوردی ندوی آستا بلنده و نوکته خواستن جبر هنک صدمه یک جبر پر روژنامه می کوردی کووار پرتوک می کوردی یه گوتین و شاندن و دردکوین به زمان بیانینه نه به زمان دایکینه یعنی به زمان عربینه یا ترکی یا فارسینه و دنرین آمن ده ابن آکده خدمتا پرتوخانه کردی ده دو پر روزنامه و قنوات می کردی یه گوهنه دبن اجنده پارتی و حزبیتی ده کار دکن یعنی تیوی واتهیه گو نه آزاد و سر بخونه داویه ده از بهیویمه ده پیش روژه ده انکاربن لخوا وگرن و روزنامه که کردی ستاندرد درخینن که گنجاوبه لگور تمنی روزنامه‌گری‌یا کردی به بجی 125 سالیا
روزنامه‌گریه کردی بيجي مير مخداد مدحت بدرخان وسپاس شوار. سپاس که خوشناف امی وگرن جمع ترسامیا داوی براسی که خوشناف دیتشتن بالکش گوتن سیده هیجان کرد مثلا زمان بیانی نوترانیا ادبیات ما و چاپمنیا ما بزمان بیانین چه عربی چه ترکی چه فارسی کمترین بزمان کردین دو مثلا اجنده پارتیان يعني ایرو پارتی او تبوی نوی دستلاتا دست خودانی سر چاپمنیا کردی او خودی لی درد کبن نرینا تد و هر دو خالان ده چیه و پیشروجا چاپمنیا کردی برو کوه ده چه فرمو ما مستاذ دنگی توکم کرم بک ما مستاجان بری برسده لسروان انکی قولو هلد ما مستاجانش برگل کی تداکتی خواره انکی قولو شکرما خواره خوراز از دنگ جب خو بگرم بس انکی خوراز بک قولو هلد یا از پیر میرکم تمام تزانه خوازم سرتشت کی گله گرنگ بو چاپمنیا کردی بیجم بری برسوات بدم لألمانيا سازية كايا كاروي تاني جواندنا كوفار وروجنامه ألمانية لألمانيا لسويسرا وللنمسا وانا أرشيف دكي أرشيف كرنا روجنامه وكوفارين بالزمان ألماني حتى باشتي بيرامن ما بناوي كوملا الاتحاد الديمقراطي لكردستان سوريا كوفارك دردخست مگو از ببم جوان را امجي الألمانيا نكا او قد سر جاوا سر سرا بس تاني اوه كو بألماني دنفسينا لدي ساجي گلك سپاس اما في هجماره ببن وك نمونه بو روزنامه‌گریا كردي مگو مخابن نيفه بكردي نيفه بعربية قو خمناكي قو اما تيكن ارشيفا خو ليك هون كاربن تشتكي ولو دناف کردا دا چه بکن وی گلکی باش بی بو کسیک سباد ده سباد دمه پیش دا لیکولی نربن لسر روزنامه‌گریا کردی جنی که جمرا افگو مخابن او سازیل جمعتونه از نظام نهال باشوری کردستان اوا سر برسوا برسته يعني قدر ملتي كرد او کوکتی بن دسته سه چار دجمنان و ده دمی که دریج دا جدیرو که خو بن زور بیه که به زمان دوان تشتی خو بلاوکی لی مخابن از هنه کساد دناسم بیتر لباکوری کردستانی و لروجاوی کردستانی به کردی وک منو تا زانن که عبدالباقی و بلکی مجمنو تا که ابراهیم یوسف رنتر به کردی زانن بپیون لی بوا زمانی پیواندنی خود نانفسینن زمان عربی دنفسینن زمان ترکی دنفسینن لکردستان ایران عینی شد جخورا نکرن کار کو فیر ببن کردی هزه نمونه که بچوک بوا بیجن بلکه من اگه حلاکی خوب ما بکن خانم من امیه نه مدرسه که عبدالباقی دیوانک بکردی نه چاو بجول نه چی مدرسه یعنی جنک دمالا خدا فیر بی زمان کردی و نه دیوانه که به کردی چاپ کریه و مهدی او کدیه بری جنک برادر که جی باش بی گمادام کبانیت نچوی دبستانی و دیوانه نویسانده از کیس خو جبری که خود چاپ کن اگر خورا بکن مرق و به زمان خوی کردی از زانم هنه کساته بیان وانی سیاسی به کردی دنفسینن هنه پارتین مزن لباکوری کردستانی جوینا چه دکن سه چار پارتی و سه چار کوملا را گرنگیا کو نویساندنه به کردی لگاوا دچن مال به جنه خورب زارکه خورب ترکی دینیک اوه درده من دوی ام وان هشیار بکن گرماجیت نولو خورته تجارت زمانی کردی دا دیسا پی بنفسین هیدی و پیش کبی ناخوشکا و جهاد وردا
حمي كردي قساكر لبالكم رومانا خوب عربي به سبب چیه هنك دبيجن والله كردي از چاپ بكم وك كتاب جان كرد ببه 25 كتاب من كردي انا كعبد الباقي كاس نزاني هنجي بكردي نهاتن چاپ كرن كاس نزاني هنجي جيم خابنيه بله جي 5 رومانك 5 لا بره لكاس قلنا هذه بيجن والله اگر جان كرد ما مستد زماني عربي بيتبو چه بعربي نفسي اذكارم عربيش عرب ورنتر بنفسي روزنامه از زمان متعدد دنیسان دگو تا چه خوندیه متقول والله ما مستد زماني عربي بي تقول يا تبر خورت نفسيني تابع بس من حظ ذكر روزنامه كي كردي هبا من تعداد كردي بنفسان ابا يك برسا تايدن كو او چه بيتا قلت پیشروج نظام تا چه پیشروجا روزنامه گریا کردی تو چه واد بینه از بینم گاوه کومکن کردی پیدا ببن وک بنوسانو كل سر وين رق بسكنن وبيتر بكردي كيمتر بعربي دهندر بين صالادا وروجنامه گريكي كردي زلال ودلال در كبه ميدانه وخلق آريكاري جفيرا بكي وزاروك جي بخوازن بخوينن حتى نها بنرى كواري كي ما يبو زاروكا تونه بكردي تبي ام قش لأوروبا بري مجئي سوري برترنا و يعني جيانا مجئا سوري چيتره لبوچه لأوروبا كواركي زاروكا بكردي حتى نها تونه اوه بيجي بلكي معنا جيكي برتنگ دا ام هنكي كسلان دوي واليدا دوي ام خود وردا خورت بكن از هيفيدار ما متم هيفيا ما هي بنر بري في 45 سالي روشا نویساندنی کردی چوابی ایرو چه به هزار مال پره خورتان لباکوری کردستانی و بونه گش به کردی یعنی از هیویدار مکو افتشت پیش کبه بهتر زمان کردی کمتر زمان بیانی حتی نیمگوت پینوسان نو بهتر پله خو بلاب کردی بن عربی کم بکن هیدی کم بکن حتی بكيني روجي كيكو ام بعربي نفسي بله ما مستزانه او بخود ده روجنامه نه يك بكرديه تايبت ويك بعربيه بيقومان هجماره يا عربيه جو بعربي نيفسي نام خلكي مي كردستان روجاوه برترنج كسيم جو كردي نيفسي افحقيت تيدي باشه سپاس گلکی ما مستجان لسروا خفتنیتا اما بره خو بدن وجهه پرساداوی جیجی بکن و پاش رشکک ریبر وجهه خان دیسا مثلا زمان يعني رو چاپمنیا کردی اگم بدن بر چاپمنیا عربی آنجی چاپمنیا جهانی گیای چمر چه آسته چراده تو چه هویت دید هنن گو پیش روزه ده چاپمنیا کردی باش لدار کده نعم نكارن بيجن نو بيشنا كذي يان وكا بري 5 سالة مثلا ازي بس 5 سالة هرم دبين چاپمنیا كردي هر پیش دكوي بهتر جبري بس چه هيا دويدي اف چاپمنیا كردي دوي رنگي وي چاويا كاري وي كي اف كوادري كتيدا مثلا كارمندي وي يا ترى حتى بچه درجي هم كارم بيجي مثلا اف مثلا بسبورية تيدا حيا اف جيروك قلكي جرنجا دبي هم امل سيرفي بخبتن وك بيجي اعطي الخبز للخباز يعني وقتا كو هركي كاري خوزاني ودكاري خوي كو او تيدا شهرزا كاركر از دبيجم چاپمنیا كردي پیش روجا وي چيتر بي تفلي وقاس رخني ميلي اجبر البر خدي براستي يعني القوري نيرين عمين القوري تاكلي عمين القوري تشتي ازد بهيزم
يكي وكيكي خنقي والبرخودي خو خلاص بكي البرخودي جابا منيا كردي بس جي كيما كي يتيدا كاردكن بسبور بن اما ام بين ام فيجا وكو قوتي بيا عربيرة وقوتي مقارنة بكن يا عربي قالك البيشة الجمواجي أم نابجن هبقاسي مسألة باسبورية تيدا هيا تخصص تيدا هيا نيفك جي بلكي تجارة جي بس أو بهتر جي كردا أدواتي وين عسكرنا دري وين عسكرنا چلو تيدا بخبتن چلو هرن چلو بين كرد دوي أف مجيه هاني في تشاوا يعني اوكي او جلكال سر مجيه خد في امراكن ام مجيه خو فكن بهتر عالميه تيرا حتى كم كاربن ام بتشكل البيشيا خو ما يزينن وقتها بين عالميات ما يزينن قاف قالكي دريشه كار قالك جيرا دوي بس وقتها ام بين عالميات بلكي اماما بچکی پیش دهرن اما از بیش مولاش بر صبح تانی بلکه از تشتکی نکم جویه که ایرو براستی يعني هرما هیویه مدوید هرمه ده هبنج حالو بهتر هیویه مدوی هیویه من از یکشیم از بحث خواه بکم اف پلاتفورم می روزن نما روزنامه وانیه پلاتفورم مگلکن بلا بهتر کسی تیدا کار دکن بلا زانبن چکاری دکن جبر نیا کوی و إدارة بكي وبنفيسي وبنقحني وتحرير بكي وبلاف كرني بكي وتكلية بكي وزابشي وك أنا تو براستي يعني أريد فبن أفسازي بس بيكون دوتي دا كار دكن أف هردو كي هاني جكار جدر في جانا وايا تايبت يا وقبخا يا مالباتي وا تفجأ فيقا كاري هاني جي بكن كاري كون إيواش سير بين إيوايا فجوا كيد في أم السرش بالسكنن دبل سر كارمانديك بسكنه أموات شيكن جمرة كار دفيد في أم سرواب الشغلن واتشيكن حتى كو أم زانبن كي تشي مراجل خلكي بخلكا ويا يا كوليتي أم بيفا بكن أزفيد بيجم بس ما مستاجان كرد از يعني كردي از نخازم از برتبي بدم جبر برسك كفنا ودم سرت شوية وبرسفا ويجي قلك هات يدان مثلا والله بزماني كردي ولا بزماني عربي ام بعربي دنفيسن تي خواندن بهتر وات دبخواتك كلام كرتا قوت 25 برهمي معنا بس كما كيت خويني خواندايا كرد كاني وقتك از هما خودي من سودا سون خاريه كازيدي برسفا في قوتنين از فيتشي روكي نبكمشي واسلين بركات بعربي دنفيسي وماموستا ابراهيم ليو ابراهيم محمود بعربي دنفيسي ماموستا ابراهيم عربي دنفيسي وكردي دنفيسي مثلا مشكلة من ند مدايا كان فيسكار مشكلة خواندفاني مدى كاكيد إيه دخويني هرد أم بخبخو أمي هرن مثلا بكون معرضك كتابات شي أبويا نعم ناشن بركتابي هفدو ناس هكنن أم لخوانا دينن أم وي قدري جيرتشي ناكن أم نشن بر نفيسكاركي أجنبي يعني يكي عربي نافيدا كتي يوسف زيدان ويدي ونزامكي أم خب واد بينن أم خب هفدو نابينن تافي ولوجي يعني كابلام أم مش هفدورا بخينن هنجن في دعوالها هفدو بكن غيري ولو وقتك برتوك بزمانك كديتين في ساندنو إيش عتتي دا دركبي ملاتي دي بهتر تنازكي جي كنت بخوكا كرد وام خوش هفدور جينا خوينن وام هفدو جي تيشينن وام هفدو باش دخن وام هفدو يعني تقدريش هفدور تشيناكن ف وقتك از بعربي از ايشا ملاتي خواه ايشا خواه
دیرۆکا خوا ئەس دگهێنم ئێدی دەتەناسکی بێتر بەلکی بین هاژی مگۆت پرتوکا من يا رومانا منا يا كمين من القاهرة أمذكرش برج الوادي دركت وملكود أمذكر مكتبة علي بدر خان ده مخرج الوادي أوجي ناس كيفام قالك هات براسي وكتبها من بر ياك برتوكا من قدمها جيرا إنه دكتورة كد في السرد الجامعة 6 أكتوبر القاهرة أوي راشدة وي ندوة قوتي ريفابر قو أستشتكي سر كردام من نزاني بو متشتك سر باجاري حسكي وقامش لو دير كي وادا من نزاني بو بس وقتام أفبرتوك خواند أزنا هر مويدي أزي وندانا بم بس كا چند ع كردا أفبرتوك خوانديا وقتا چند داجمه قدر دايا نویسکارێکی وەک إبراهيم اليوسف الدۆمیز دا نانینە بخۆی إبراهيم محمود نانینە بخۆی ف هم كارم بيجي انه ان شاء الله دردي بحكي جيرانه بحكي اف جيلينها قال لك سباس وجيا خان براسي قال لك خالن جرينج تاغوتن هربجي برسام داويج كك ريبر جان تبحردو زمان ادني بسينه ايرورو برهمي خودشينه چاپمنيا عربي وتشينه چاپمنيا كردي توكني بسكار خوندوان انت براني لكيجا برهميد نرن وقرك روزنامه‌گریا كردي يا ما پیش روجه سرچه هاوی خباتی بکه داگو پیش بکوه بگه آستا روزنامین که معنی ملتین هاویر دورا ما چه ترک بن چه فرز بن چه عرب بن بله نهاد دوی هر سازیه که دناف خدا نتنه روزنامه هبن دوی چاپخانه جی هبن جبو هم جوی پرسپیکه هنکی خلاص بن و کاربن بر همه خواهی کردی بزام بن بری خوابدن کدرش بو هم وی پرتوک خواه هم بیجن چاپ کن به زمان کردی و جمن پرسپیک نینه یعنی چقدر زمانی زانی بی تو کاری بی بنویسی باشتره تو کاری بی نامه خواه وشام بکی بریه زمان دستکن جبو گهشتنا آرمانچه نه آرمانچ بخواه جبروی انها بین زمان کردی جبو ما تشتکی پیروزه جبر ما تینه بیرامه ام بیجن ایش آمد تینه بیرامه به دولت بونه ما بهتر تینه زما بیرامه از یکاجی جی گرنگه که هم کاربن زمان خواجی بنویسن و هم کاربن زمان دیجی بنویسن مرون که ده هست بیته هبه و عربا که هبه و عربا هستان زودتر دیگه بله دیاز آرو کاری ترکی ککره برو دنگ زارو که جنته نه بله یعنی ام بیجن بریه تربون زمانان مرو بیتر زودتر دیگه خلکه دگها خلک خواجی و دگها خلک بیان از دبینم دوی مروف زمان خواجی پاشگوه نکه گوتنه که غاندی هیت از بینم زمان دبی از دریه خواه جبه را وکم لی از ناهلم و او با من جکوک هلکه تی واتهی کو ام به وبونه رانه لی نه آسیم لکرنه رانه نایواته کو ام خواجبی را بکن چند خواجبی را بکن زمان خواجبی را گیان بهانان درخن جه درکتنه مج زمان مرا ایرو جبر خواندوان کردا چما که من جبر دیسا جی کی بپرسه ام برپرسم ام شرم دکن جه زمان خواه ام بهتر به از ازیا خواست کردن ام زانن کوی به زمان عربی بنویسه یا به ترکی بنویسه یا فارسی بنویسه بهتر چپک جیرا لیدان و بهتر کمیرت این اثر
و بهتر زودتر جی نافدار دبه لی برجواندی اوی به زمان کردی تنه چما که سری خواه بهشینه و بیجه خوانده تنه خوانده وان تنه نه و بیجه وشان خانه نینه و اف بهانه به حسانی بید درخستن و ببن پرده جبو جی پاش گوه کرنه ما جی زمان دایی کرا از وی یکی دبینم راسته هنک تشت هنه دهیلک و ام هنکی دل رش بن یعنی ام بیجن دل رش بین بن درباره روشامه کردی لی از تشتێکی دنج دەبینم ئەس بینم وا نایەواتەیە کو ئەم نەنویسن بە زمانی خوا و دیساژیژی ئەس کارم بەرسڤێ کەسن شۆفینزمن کورداژیژی بدەم ئەس بێم نایەواتەیە کو ئەسکێ تەنێ vê زمانی بنویسم زمانی din نەنویسم ئەس ê زمانی din jî بنویسم û زمانی xwe jî بنویسم û mirov bi ziman jî carine جورەیê nameyê diyar dike yani dema tu bi Erebî dinivîsî tiştine din bi Erebî têne bîrate pirsgirêkin girêdayî bi cîrantiya te bi Ereba ra û kesên ku bi Erebî zanin têne bîrate tu dinivîsî va tiştana van tiştan van pirsêkana tu şîrove dikê li gel wan dema tu bi zimanê Kurdî dinivîsî te tiştê birî ji danûstandinê te bi netewin din ra tu vediguhêzînî zimanê dayîkê ev jî dibe erkek ser milê te yani pêvajû bi hev girêda ye ev mijar bi hev girêda ye dema ez bi Kurdî dinivîsînim ez zanist û danûstandinê xwe û bandûrkirina çandin biyan ser xwe ez vediguhêzînim çanda dayîkê lê dema ez bi zimanê ji bilî Kurdî dinivîsim ez derd û êş û nameyên xwe û metirsiyên xwe û hizrên xwe yê Kurdî ez diweşînim divê aliyê din pê wateye ku em divê her du karibin ji me tê xwastin ku em karibin ramanên xwe hizrên xwe êşên civakê xwe bi çi rengî bê bi çi awayî bê biweşînin ama merselên ku wê çi bê xwandin bêtirî kîcan bê tiştine ev tişta ne bi demê ve girêda ye lê bi siberojê ve girêda ye yani em ne ji bo demê xwe dinivîsin em ji bo siberojê dinivîsin ji bo nifşên bê ra dinivîsinin ne ji bo vê demê ku em niha dijîn demê ku em bêjin bi gewdehê xwe demkî dijîn em ji bo vê demê em dijîn na em ji bo pêşerojê ji bo nemiriyê dijîn yani dema Mahmud Derwiş dibêje nemirî ew dema tu ji dûl tê em bêjin ji ku tu zarokekî bênî zarok nevî bênî ev wek nemiriyê ye nemiriya me jî nivîsên me ne dema em dinivîsînin ne ji demê xwe dinivîsînin ne ji bo vê demê dinivîsin lê belê ji bo siberojê ra siberojê dûr ra dinivîsin ji bo em zimanê dema xwe dinivîsînin ji bo rexnegirin siberojê bên yan dîroknasin siberojê bên û dema me bixwînin bi zimanê me bi berhemê me pêvajû bi hev tevderbas bûye bi hev girêda ye yani giringa bû me em bi zimanê xwe yî dayîkê binivîsin û giringê jî bi eynê demê di eynê de wextê em zimanên din jî paşguh nekin karibin hevsengiyeke baş çêkin dadmendiyeke baş çêkin navbera zimana gelek spas kekrêber wego deng bi me hinek dinivîsên ser prîvat bê deng gelekî nesafî ye xuya ye îro mişkilak deng hebû di vê programê de an jî di vê platformê de mixabin gotinê te gelekî xweş bûn û cê rêzeyên kekrêber temaşevan hêja em hatin dawiya xeleka xwe spas bo hemî komentarê we gotin we nivîsandin mixabin dem bilez dire belêkek can ez ê her yek ji we deqîqekê bidim we da ku hûn gotina dawî bêjin berî gom xatirê dawî ji temaşevanan bixwazin belêkek can Kurd fermo bi Kurdî îşkerma xwe re ji ber dem gelek derbas bû
دنگی تزیبک دقیقه کرد فرمو لباشوری کردستانی از دبر آواهی که را در بازدیم منی فهم کرد که آواهی اوه شاعری که کردای مزنه زانه پشتی وفات کری به ناوی وی و آواهی هاتی چه کرد دنگ جان کرد تیوان نایوه تمام جمع مشکله خواه جمعی از هل کشیم چوم جور گو که واده چه مگو والله از خوزم بنرم اف چه آواهیه تزانه ناوه شاعر که مزن یعنی یک کردستان عراقه و پرتین داین گلک پرشتین داین بو کسی که دوردا کار دکن کسی که دوردا دنفسینن یعنی پرانی باشتین اچم شاعر کی کرده می جزیره روش باش خوش مرا دا خویا کرن معاش کی باش لور دستینی و برهمه خود توا لور چاپ دیکه مگو برهمه تا چنه گو تقریبا 24 دیوان من هنه شعر دلیم گلکی گرم بی یعنی مگوت باشه ناو دوان درکت کو اوش همی و دیوانا بعربینه و جا آواهی که کردی هاتنه چاپ کرن یاک ریبر یعنی اف سرپیاتی که مزنه 24 دیوانا دنفسینه ما نکاری ده پلتنه به کردی بنویساندانه و به کردی وقت منوی تا قصه دیگه و ساعتا و خوش سپاس مامۆستا جان کرد وجیا خان دەنگێم تەیە انشاءالله بەر خویای سەمار بەرگوهکەی من ئەو نەباش بوویرۆ خابن براستي وقت دانوستاندنا كب ولو وكيرو جرك دم بهتر بيش هالو دمج هفدو فهم كربانه وكم هر سكي مهوان يعني توش تماشوانا بردا جبر كريبر نها وكوتي اتهامات كرن سكراوا كسيكو بعربي دنبي سيدا كل شبكة دقارن وقتا كنا بزماني دايكي دنبيسن ناكاكو مثلا نشبكة ومثلا انهم هو بهتر خلور دبيني قبل سازيه تهبن قدري تبقرن تبخش دولنا تقول سازيه تهبن كقدري انفيسكاري تبقرن يعني وي ما يتشكدي قوت وان افياك يادو الدوي يعني نهاد بشتي في عمري نو كان امي بيم بكردي بعلمين من فيساندنا روماني هلبس هسانا حموكس هلبس كردي دنفيسي ويزاني وينزاني هانا خكري هلبس فاني كردو تشكر هلبس دنفيسي بكردي على اساس انه بجافاده بابج ايكو بعربي دنفيسن فاتراميزي فاس كردي دنفيسم بس كتوري ويها هلبستي تجفكي حمو نفسي عيني قوتنا نصدخين مجوارات وهل بانا ديوانا كمجي كردي هلبستي يعني هلبستا كردي ديوانا كمجي هيا بس از مرهنه سر خواندوان خواناكم كأز بيم رومانكي بزمان كردي كأز بخب خوا از وكو نفيسكارك كرد وأز بعربي أز كارم تحدي بكم وأز كارم رهاني بكم جبر قدري اي مردو خويني قدري ويل جمعيه از نكارم هم رومانك يجيب مثل بد ما خويا كرن اش فلان وعلان ترى فاز بكردي دنبيس از رومانك يقولوا جبدكتي وبي بي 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 محتوى وبي تشتك وزمانك جبدكتي بس بردز بيج مولا فاز بكردي دنبيس نا الجمن نأوى يا راس الجمن أوى يا كختات بتش زماني بنبيسي بلا زماني الشيطانة بنبيسي بس بلاني اف محتوى أو يا هري مهم وقتاكو مهون نكار بيزي بحسا حكم أما يكو كاربي بزماني كردي بزماني دايكي وزماني ميا أمش بر فيت ناكي نجي ما مستري بر كجبر زماني خو فيت ناكي اي فيت بكي بلاني خو بدي باش بلا ننفيسي بالأساس ننفيسي وهك مو فيت كربانا يجبر يرو رودفين في بروغرامي دا بلكي من قلت بانا أزنايم تناس كرككو وقتاكو إمكاناتي مهنة ما هو بزمانك بنفيسي وتشتهي بدرخي تشترى كأزوار مسحنك خب قارئ خوابكم أزبين والله فاج بردك أنا بزماني دايك زنفيسم
بله وشنو كدي امكارن خوب خوتا جات كي مهول هفدور ونش براسي يعني كان ممكن مشار وجه خان كان بين مشار جارك از بهيفيما براسي جبر يعني وكاكي بويا وك هنقاد شن بارك مظاهرات اعتصامات والغربن لا للغه النظام تشي ونعم للغه كيش تجي لا لغه المستعمر ما كيش ما تجي زمان دايكيا ما نام دماله خدم از المانيا ما بحصلوا نيفي منها رجع عولز هات ما بيدم بقو جيان اسكفر كرد مش درفا ام مضطرن بالمانيا روكو الماني بدنو بسطينن بله اسباس قال لك وجيه خان زي بدار مدقم باش بيجبر ريبر جان تخوازي كومنتارك داوي بيجو ام خلقا خوب داوي بين سلاف وريز بوكك ميرزا اكر داوي هالكك ميرزا جواتا خوش بو جواتك چندهی توری بو فرموکك بله سر خالق کانبونه یعنی دوی امبیشن چوا ما اوقاس خواند و اوقاس پرتوک خواند و ما براد نویساند حتی ما کاری بو زمان خوی نویساندن خورد کن مرسله کانبونه گره امبیشن جه مرسله زمانان و زمان کردی و زمان عربی و زمان دن جهف جدایه دما مروف خوب پرورده بکه از باور موی کاری به رومان جی به زمان کردی جی بنویسه و هلبست بنویسه یعنی ما پیشی هلبست بنویساند پیش راجی هیدی ما دست به چیروکان کرد و هیدی ما پخشان آزاد بنویساند و هیدی هم کت نوار کرد چیروکان و هیدی رومان ها هم بیجن رومانک من برو نویساندنه یا به کردی و یکی جی برو به عربیه و پرتوکا خوی بناوه الحب وجود معرفه یک جگرینگترین پرتوک من رامان او بخوا حمی وقت توریه که من بعربی چاپ کرد چاپ عربی من مصر درخست و از نها سر یا کردی دخبتم یعنی اف سرپیهاتی یک نویه بومن و زحمتی دکشینم لی از دبینم دوی مروف خواه بوستینه کو کار به نامه خواه و جیواکا خواه بگهینه همی کسان سپاسیا و همیان دکم سپاسیا تدکم مامستا عبدالباقی حسینی کتوا در فتا دامه ایرو و از به صحبتا رومان نویس وجیها عبدالرحمن و هروها رومان نویس و نویسکار جان کرد از گلکی خوش بوم و به هیوی ما ام قاربن وقاسی جمکه ام حاجه جواکی هبن حاجه خواه هبن حاجه هفدو هبن جبو کارن گنجان باش قال لك سپاس كريبر سپاس بو توا ميوان عزيز جان كرد وجيه خان وكيلي ريبر سلاوك تايبت بو همي كسن تماشوان يقول تمل تماشكرن وكومنتاري خوني بساندن حتى خلقك دي بمين تخوشيد شباش